السلام علیکم پارٹی، وش اتک کناں شمارا وتی یوٹیوب چینل ءَ۔ او مرچی ما کوئٹہ ءَ یک جوانیں جاگہے ءَ روگا ایں کہ نامی کرکسا ایں۔ موسم زبردست ایں۔ زلپ نوداں چم کیپاں رات مارا کار کپتا، زندگی ءَ مارا بس پا۔ السلام علیکم پارٹی۔ اور زبردست بوگا اے۔ اے بات بڑھیا۔ اور موسم وہ زبردست ہے۔ یکیں کارا کار کپتا۔ ایشی سائیکل ما ادا پارکنگ ءَ جاؤ، نوں بر ما ادا نشانگے جنیں گلیل سرا۔ ما ایشی چی شیاپ اس کو کیا کہتے ہیں؟ ربڑ، ربڑ ءَ بنداں گلیل ءَ جناں۔ ایک اور۔ بڑی پیس کی مہربانی۔ میرا، میں نزدیک کا گندے بلے۔ نزدیک کا۔ وام کم بدے، وام کم۔ ہم وام کم بدے، قربان۔ ارے، اوہ۔ من جت، من اڑائینت۔ سکرات پلس پارٹی شے پیداگیں وتی گاڑی ءَ۔ محمد علی چنا سنگتی بوتو وتی۔ نوں ما رواں، ادا چی لک کپاں، او شمارا پیش داراں کہ من تو کتا۔ زلپ نوداں چم کیپاں رات مارا۔ بچار، بچار۔ رمضان ءَ گشت نہ کن مردم ضعیف بے۔ کار کپتا زندگی ءَ مارا بس پا یکیں کارا کار کپتا۔ اے سنوبر درچکاں، منی خیال ءَ شما دیتگاں تقریباً شالا سک باز ایں۔ اور شر پیش داراں شیتوما۔ اور اے سدا بہار درچکانی سال 12 ماہاں سبزاں، سبزی، سبزی، نو فروٹ۔ اے ایور گرین درچک باز ایں۔ دل ءَ تاہیر بخشیت۔ اے ادا شما دیت کنے، ادا گلاباں، اے مزناں و اے نوکی در آیگا۔ اے سہریں کلر گلاب، گلاب پلے، اوئے گلابی کلر ہے۔ دیم پہ دیما، دو پہ دوا، شپ سبائے زان سراوا۔ زبردست۔ استوشی جولائیں گوشی استعمال مکنے، ظاہر ہے ونڈوے استعمال کنا۔ مئے وڑیں۔ اگہ یک تو روے تو چونے اولی رند تی ایکسپیرینس زبردست ایکسپیرینس بھی۔ کرکسے منی ایکسپیرینس اوورآل سک وش ہے۔ زبردست شوق شوقیں جاگہ تا۔ اے مئے گونڈوی سامان تا۔ اور اوورآل سک انجوائے کو۔ First experience is the best experience ہمے وڑا۔ ایریا جند سک دور، ٹریک آدا شروع پدا ادا چی انچو کہ ماتکیں سائیکل پارک کو، پارکنگ جاگہ پدا ادا روگ ءَ انگہ کنٹینیو ایں، گاڑی سائیکل پارکنگ، پوائنٹ اشیں ٹورسٹانی شوقیں پوائنٹ زبردست ایں۔ الاج شما شوق کنے بگو۔ پٹانا واقعی عقل مان نبی، عقل بار کنے ٹیپا گون نہ کپتگ مزگ۔ واہ شمارا۔ شاباش، شاباش۔ من تو ہمیں وڑ کنے ہو۔ اوئے بیڑے موج کر دی، بیڑے موج کر دی۔ من تو شریں چکی ہیں۔ اے جاگہ ہمشی نوکی بنگائیں ٹورسٹانی واسطہ۔ دیم پہ دیما، دو پہ دوا، شپ سبائے زان سراوا، اف مباتاں من مراتاں، اف مباتاں من مراتاں، پما یارا کار کپتا۔ زندگی ءَ مارا بس پہ یکیں کارا کار کپتا، کار۔